Silav û rêz guhdarên Pişka Kurdî ya Dengê Amerîka pitre ji 20 rojan revandina kiçeka nepêgehiştiya Êzdî ji komalgeha Şêxka ser bi qeza Elqûş li parêzgeha Mûsilê ji aliyê xortekê Musulmanê xelkê Kelekçî ve nerehetî peyda kiriye di nav civakên herêmê de çi Êzdî û çi di nav Musulmanan de. Kesûkarên Sîmon Dawid dibêjin ew hêşta nebûye 12 salî û hatiye revandin ji aliyê dukandarekî gerok ve. Lê raporteka televîzyona KNN berî du rojan wesa nîşan didetin ku ew kiç 15 salî ye û bi heza xwe digel wî kurî çûye. Ji bo zanîna rastiyan em niha digel babê Sîmon Kak Dawid Îsmaîl û digel peyamnirê KNN ku ew heman li heman dem peyamnirê Dengê Amerîkayê pişka Kurdî ye diaxivîn û berî çend rojan wî raportek ji bo Dengê Amerîka jî li ser wê kêşeyê amade kiribû. Kak Dawid berî em behsê raportê û rastiya bikin min hez dikir ji we bizanîn ka ji rûyê qanûnî ve heta niha we çi kiriye ser mesela revandina kiça we? Me dawa we secil kirî merkeza şirtê Telxoş. We dawa dijî kê tomar kiriye? Me dawa we li kurkî kirî. Û wî dinasin berî noke we dîtibû ew kur re? Me bi xwe nedîtibû bes xelkê gundî dinasin. Belê navê wî çi ye? Hesen Nasrallah. Baş e kak Dawid, we raporta televîzyona KNN berî du roja dît ku ew ew bi xwe diaxivitin û dibêjitin jiyê wê 15 sal in ne 11 sal in û ew bi heza xwe çûye. We we bi xwe ew raporte bihîst û dît yan ne? A me ji ber ser televîzyonê dît, min bi xwe dît. Baş e ew kîja te ye? Ew ya diaxivitin? Belê. A kîja min e. Baş e tu çi dibêjî? Ew bi xwe di raportê de dibêjitin emrê wê ne 12 sal e 15 sal e. Tu çi dibêjî? Birayê min emrê wê malê te wê hejdeh heft 2001. Emrê dite 11 sal û pênc heyv. Me yê teyn dayan wîlada wê nifûsê mewahî hewya wê mewahî cinsî Iraqîya wê yanî navbeyna wekî Xwedê dayî weta îro nefer heft roj in. Bes eva wana gotî tu ho bêje. Ewa zext wê lê kirî. Baş e. Kak Emîr te te piştrast kir ku roja ji dayikbûna wê ew xwe roja ji dayikbûna xwe dizanitin? من لێم پرسی ئەو خۆی پشتڕاستی کردەوە کەوا لە ناسنامەکەی تەمەنی 12 ساڵە، بەڵام وەکو خۆی گوتی بەهۆی قوتابخانە و هەندێک بابەتی ترەوە نازانم هۆکارەکەی چییە تەمەنی گەورە کراوە هەر بۆ ئەوەی داخلی قوتابخانە ببێت شتێکی لەو بابەتە. بەڵام ئەوەی من جێگای سەرنج بوو کە ئەو کچە لە وتەکانی خۆیدا تەعجیبی خۆی پیشان دەدا لەوەی کەوا ئەگەر من تەمەنی شوکردنم تەواو نەکردووە و 12 ساڵانم و ئەو هەرای گەورەیان دروست کردووە، ئەی بۆ هەوڵیاندا من بدەنە کوڕێکی تری مەهاتی. کاک داود ئەو کاک ئەمیر گۆران ژی وەکو پەیامنێرێ وێ راپۆرت ئامادەکری و ئەو سیمۆن ژی di راپۆرتێدا دبێژتن کو وە ڤیایە وێ بدەنە شوو کوڕێکی ئش خەڵکێ مەهاتێ ئەڤ هەتا چەندێ ڕاستە؟ نا برا پشتە ئەبەر نینە ئەف تشتە نینە ئەز بابێ کەچکێمە و ئەف تشتە نینە خودێ وەکی لە خۆیەکی نەگوتێم نە مەرحەبە شک بۆ نز بابێ تشکێ. ئەو ئەشکەرەی دبێژتن وە ڤیایە بدەنە شوو وێ خوازگینێ توێ حازر بوونە لەوما ئەو ڕەڤیە. ئەز بۆ برای خۆ بێژم ئەڤا وان ئەڤە خەتاوانە وانە گوتیە هۆ بێژە بلا بلا بێشتە من کی مالا هاتیە بلا بێشتە من کی گوندە نابێ کوڕکی کیە هاتیە منێ مانا چێنابش من خۆ بێشتە وان زەخت وێ لێ کری وا گوتێ کەچکێ تو هۆ بێژە. باشە کاک داود کچاتە خوندەڤایە یان نە؟ کوێ مەکتەبا و خوندنێ یان نە؟ نا نا تا سەفە سێ ابتدایی وا چوی وا هێلای. یانی سێ ساڵە مەکتەب خوندیە؟ بەلێ بەلێ هەتا ڕەقەما تەلەفونا من نزانم نۆ نزانم ناوێ خۆم نویسم. کاک ئەمیر یانی د راپۆرتێ دا وەختی ئەو خانمە دئاخڤتن بەحسی هێندێ دکەتن کو وەکی تە گوتی دەیک و بابت وێ ڤیایە بزۆرێ بدەن شوو لەوان ئەو ڕەڤیایە و وەختێکی دیشدا دبێژتن کو وێ موسڵمانەتیش بیر نەکریە. ئەڤجا ئەس زانم تو یەکەم کەسی ئەو خانمە دیتی پشتی ئەف ڕووداوانە چی بووی تە چ ژێ زانی ئایا ئەو ژ بەر شووکردنی ڕەڤیا یان ڤیایە بتە بسڵمان؟ ئەوەی لە وتەکانی ئەو دەردەکەوت و ئەوەی کو خۆمیش تێبینیم کرد کەوا دوو لایەنەیە، یەکەمیان ئەو عاشقی ئەو کوڕە بووە، مانگێک بە لەمەوبەر پەیوەندیەکی خۆشەویستی لە نێوان هەردووک لە هەردوو لا دروست بووە، ئەو کوڕە کە بەقال بووە ڕۆژانە دیارە دەچوو بۆ لای ئەو گوندە و چەند گوندێکی تریش دیارە چەند ڕۆژ جارێک یەکتریان بینیوە. لایەنی دووەمیش وەکو خۆی قسەکانی لە قسەکانی ئەو دەردەکەوت و هەروەها منیش تێبینیم کرد کەوا عاشقی موسڵمان بوو و تێبینیەکی تریش تەزبیحێکی لە دەست بوو، یانی حەتا وتی من ناوی شەهادە بێنم، وتم من من ئەرکی ڕۆژنامەوانی دەکەم، من ناکم تۆ ببیتە موسڵمان و شتی لەو بابەتە، یانی ئەو داوای کرد من ناوی شەهادە بێنم. کاک ئەمیر تو گوێ خۆ دەیە بابێ وێ کاک سمایل داود دبێژتن نەخوندەڤانە سێ ساڵە بتنێ چێ خوندنگەی و نزانتن ناڤێ خۆ ژی بنڤیستن تاو پسیارە ژی نەکرد ئەو چ ژ ئسلامی دزانت هەتا ڤیا ببتە بسڵمان. با من پرسیارم کرد ئەو وتی من لە خەونا چەند جارێک بینیومە من کە وەکو خەونە خەونم دیتیە یانی ئەو چۆن بڵێی وەکو وەحیم بۆ هاتووە یانی. شتێکی لەو بابەتە ئەکا. من عاشقی موسڵمانەتی بوومە و چەند جارێک هەر لەناو لە خەونە لە خەونی خۆمدا قورئانم خوێندووە و وەکو چۆن بڵێن یانی دیمەنی بەهەشتم بینیوە. ئەمانە یانی لە وتەکانی ئەو دەرکەوت یانی کە بەخۆی باسی کرد. من ئەوەشم لێ پرسی کە تۆ تا چەند خوێندەواری؟ ئەو وتی تا سەفی پێنجی سەرەتاییم خوێندووە، سەفی پێنجی بنەڕەتیم خوێندووە، خوێندەواریشم لەو ئاستە نییە، خراپە، بەڵام ئەمە ئەمە شتێکی لە خەیاڵەوە، لە خەونەوە، وەحیەوە بۆم هاتووە کە من پێویستە من ئیسلام. باشە کاک داود وە قەت شتێکی وەساش کچا خۆ بیستبوو کو مەسەلا بسڵمانەتیە یان ئەگەر ئون یا ئدعایەکی ئون دبێژن نەڕاستە کو وە نەڤیایە بدەتە شو ئدعا دوێ کو ئەو وەکی کاک ئەمیر دبێژ دول گەل ئاخڤی ئەو بتنێ شاهدە کو کەچا وە دیتی بەحس هەندێت کەت کو ڤیا بتە بسڵمان و وەحی بۆ ڕاهاتیە یانی وە تشتێکی وەسال دەف سیمۆنی دیتبوو. برایم ئەڤە پچوک بوو پچوک یانی ئاقڵی پچوک واژێ یانی من خۆ دیدم دە سالێ سەکنی من ئەف شتێشێ باور نەدکرد یانی ئەف تشتەم باور نەدکرد یانی مە سێ ڕۆژی پێنج ڕۆژی خۆ نەگرتن نە قاریش برسا نی نە نە قاری ڕۆژێت خۆ بگرن یانی دگری دگری بۆ خوارنێ ئەف تشتێ ئەو بێژن ئەڤە خڕ ئەڤە خڕ ئعلامە وان وا چێ کری دەستەکی تزریاش دەستی کرد بوو باشە چش تزریا زان کرد بوو حەجیە. یانی تو دبێژی کی چاتا بەریئە یانی چوک داشت. اللە بەتالە کەچا من کەچا من کەچا منە بەریئە و کەچا من ئەوی بۆ ئەوی کوڕی بۆ ڕا وا قوم بی و ئەوی کوڕی وا ئاقلێ وێ خراپ کری و کەچام وا چووی و ئەسنۆ ئەسنۆ تەحم ئەس مەسوولێ کەم تجا منە پۆشمانە شنۆ بەس پاوە سۆ کەتە مەپێواندا. باشە کاک ئەمیر چ دوانزە ساڵی بتن چ پانزە ساڵی بتن ئەو بخوا نابالغە نەگەهشتیە یانی ڕەڤاندناوێ تاوانەکە تا ئەف بەحسە لەگەل وی کوڕی کرد ئەوی ئەو خانمە ڕەڤاندی. بەڵێ من باس ئەو ئەم ئەم پرسیارەم ئاراستەی هەردووکیان کرد و سیمۆن و حەسەنیش. سیمۆن بەخۆی ئەوەی وت کەوا من تەمەنم تەواو بووە بۆ شووکردن لە لە ڕووی جەستەوە یانی تەواو من کێشەم نییە. ئەوەی حەسەنیش کە وەڵامی ئەو پرسیاری دامەوە وتی من خۆم چەند جارێک ڕەفزم کردووە کە ئەمن ئەو ببەم. هەتا دوو جار ئەو سواری سەیارەکەم بوو ئەمن ئەوم دابەزاند بەڵام ئەو سوور بوو لەسەر ئەوەی پێویستە تۆ من ببەیت واتە بە زۆر خۆی بە گەڵی دابوو بە وتەکانی تەبعەن ئەو تەنانەت ئەوەیشی باس کرد کەوا تۆ ئەگەر من نەبەی من مشکلەیەکت بۆ دروست دەکەم ئەمە لە لای من تۆمار کراوە وەک. بەڵام دگەل هندێ ژی ئەمیر یانی کوڕ چۆیە گوندی و سەیارە خوەش گوندی بریە و ئەو هەگەر حەتتا ئەگەر پانزە ساڵی ژی بتن هەر دیسە وەکی مە گۆتی تاوانەکە کاک داود تو چ دبێژی بۆ ڤێ مەسەلێ یانی کچە تە ڤیایل گەل وی بچتن بزۆرێ وی وێ خوەستیە بچتن. نا خودای کە پشتە وەلینە یانی برێ ئەز بۆ تە بێژم ئەوی کوڕی ئەوی کوڕی چێ بتە وزبۆ ئەکا و کەچە قانع کری کەچ پچوکە عەقلێ پچوکایە یانی شەکرک دابانێ شەکرک دابانێ بەنیشتەک دابای دە کەفتە پێ ئەوێ چوش دیانەتە نەدزانی نەزای کوژان دیانەت بسڵمانە و کوژان ئێزدیە ئەڤە ئەز بۆ تە ئەز بۆ تە بێژم کەچا منە مانە ئەکەن و عەمرێ 18 ساڵ بادێ مگۆ بە بۆ مێرا وا هۆ کری بلا بچێت ئۆغرایێ نایە فێرێ بت بەس ئەڤ ئەڤ تشتە وەلینە ئەڤە وان وا چێ کری بخۆ مەسڵ کری و ئینا سەر تلفزیۆنێ. باشە وەشە هەد هەینە ڕوژا وەختێ ژ گوندی بری وی کوڕی چاوا بریە بزۆرێ بریە کەیفا خوا و چۆیە چاوە وە وە کەسی ئەو دیتیە؟ مە شادە کوێ عەمری هەشت ساڵە جینارێ منە خانی من و ویە پێکڤە گۆ ساتی مەش دکانێ گۆ بەقالی سیمۆن وە سەیارەی کری دەرگێ خۆ ڕا نەیە نەفەری ڕا و گۆ سەرێ وێش وێ کل کری ئەف دعوە ئەف ئاختنە وا کری لە قاضی و لە مەرکەز شرطە و لە محامی و ئەوی کوڕەی وا دیتی. کاک ئەمیر هەرچەندە مە مافی هندی نینە ئەم بیژن ئەو لکێ درێ ژبەر مەسەلێن ئەولەکاری لە گۆر هندەک ڕاپۆرتان ئەو ڕەڤیانە موسلێ و ژ کاربەدەستێن هەرێمێ ڕەڤیانە. کاربەدەستێن هەرێمێ لە موسلی دەسەڵات هەیە ئەگەر هاتوو وەکی کاک داود بیشت وان داوە لێ دژی وی تۆمار کریا ئەگەر دەستی وام گەهتێ بگرن؟ کاربەدەستی هەرێمی کوردستان نا، بێگومان بەو جۆرە دەسەڵاتیان لە شاری موسڵ نییە، زیاتر حکومەتی ناوەندی و حکومەتی خۆجێی شاری موسڵ دەسەڵاتیان ئەلەوێ هەیە، بەڵام ئەوان لە دەسەڵاتی هەرێمی کوردستان و حکومەتی ناوەندیش ئەوان ئێستا و هەروەها لە خانەوادەی هەردوو لایەنیش ئێستا هەڵاتوون. ئەوان بە شێوەیەک لە شێوەکان یانێ ڕۆژانە لە شوێنێک وەکو خۆیان گوتیان ئەوان نیشتەجێ دەبن. کە چووم بۆ لای ئەوان یانی چەند جارێک منیان ڕاوستان بە چەند وەکو دروستکردنی فلێمێکی ئاکشن وابوو یانی کە تا من گەیشتمە ئەوان لە یەکێک لە گەڕەکەکانی شاری موسڵ ئەوانم بینی بەڵام ئەوان بە منیان وت کەوا ئەوان بە شێوەیەکی کاتی هاتوون بۆ ئێرە، دوای ئەم مقابەلەی ئەوان دەچن بۆ شوێنێکی تر کە شوێنی خۆیانە، دیارە لە ناو ماڵان دان حەجێنن یان چەند کەس و کاری خۆیان هەیە لە ناو شاری موسڵ یان لە حکومەتی خۆجێی موسڵیشن ئەوان یا لەوێش هاربن. بەڵێ کاک گۆران جەنابت دەزانم شاهدی یەکەمی دوای ڕاپۆرتەکەی تۆ کە بڵاو بووە لە تەلەفزیۆنی کەی ئێن ئێن کاربەدەستانی هەرێم قەت پەیوەندیان لەگەڵ تۆ کردووە بۆ ئەوەی زانیاری زیاتر لەو لەو کێسە بزانن؟ نا، تا وەکو کاربەدەستانی حکومەتی هەرێم پەیوەندیان نەکردووە، تەنها ئەوسافی یان بڵێین کەسایەتی ڕۆژنامەوان و ڕەوشەنبیرانی یەزیدی پەیوەندیان کردووە کە بەشێک لەوانە دڵگرانی خۆیان بۆ لە دەرچوونی ئەو لە شێوازی دەرخستنی ئەو ڕاپۆرتە دیار کردووە، بەشێکیشیان وەکو خۆشحاڵ بوونە چونکە بە وتەی بەشێکیان کەوا ئەوان پێویستیان بەوە هەبوو هەندێک زانیاری لەسەر سیمۆن بزانن. بەشێک لەوانە تەنانەت هەویەی بچووکی نا ئەوی سەر ناسنامەیان بینیبوو کە ئەلێرانە یان دەتوان بڵێ بە شێوەیەکی گشتی ڕۆ ڕاستییەکەی کە بە شێوەیەکی تر گوازرابوو شێوەندرابوو ئەمە تا حەدێک یانی سوودی بۆ ئەوان هەبوو بۆی ئەمە بەدوا چۆن ئیجرائات بکەن یان چۆن بنووسن لە لە وێبسایتەکانەوە بەڵام بەشێکی تریش یانی من دەمەوێ ئەمە لێرەوە بڵێم کەوا من مفاجئ بووم بەڕاستی کاک دەخیل لەوەی کە دوای دابەزاندنی ئەم ڕاپۆرتە هێرشێکی زۆر گەورە بۆ سەر من و کەناڵەکەش دەستی پێکردبوو کە من چاوەڕوانم نەدەکرد بەڕاستی لە کاتێکدا من ئەرکە ڕۆژنامەوانییەکەم ڕاپەراندووە. وەکو ڕۆژنامەوانێکی کە زیاتر لە 10 ساڵە لە سنووری پارێزگای موسڵ کار دەکەم، زۆرترین ڕاپۆرت کە تەحەدای هەموو ڕۆژنامەنووسانی ئەو سنوورەش دەکەم، زۆرترین ڕاپۆرتم لەسەر مەزڵومییەتی یەزیدی لەو ناوچەیە کە هەر کاتێک کە ڕووبەڕووی کێشە و گرفتێک بوونەوە من ئامادەم کردووە وەکو وەکو ڕۆژنامەوانی خۆم بە پارێزەری ئەقەلیاتەکانیش زانیوە نەک بەس یەزیدی مەسیحی شەبەک و ئەو ئاینەکانی تر بە تایبەتی لە سنووری پارێزگای موسڵ کە لە کە شارێکی دەوڵەمەندە لەو ڕووەوە. بۆیە من تەفسیر بە شێوازێک نەکات کاک دەخیل کە من بۆ یانی هەدەفم چ بووە لە ئامادەکردنی ئەو ڕاپۆرتە. کاک داود تە چ گۆتن هەیە دماهیێ تو بێژی یانی ئون تو چ داخوازێ دکی تو چ هیڤی دکی؟ خودێ کاک دەخیل ئەمن ڤێت کەچا من زۆر ڕەت و ئەف تشتێ وان گۆتی ئەف تشتێ وان گۆتی وینا تلفزیۆنێ و خورد ئەو ئعلامە دەرەوە ئەوانە گۆتێ کەچکێ هۆ بێژە و کەچا من کەچا من علاقەت دیانەتێ بسڵمانەتێ نەبوویە و ئەو بخۆت بێژن یانی کەچا من بێژن دلتێ و بسڵمان بت اللە وەکیل ئەوێ ئەوێ ئەف فکرە نینە بچووکە ئەف فکرە نینە یانی یەکە نۆ عەمرێ 18 ساڵ بە 20 ساڵ بە سەد دوو سەنە وێ بادم گوبا ڕاستە ئەف تشتەل دە سیمۆنێ نینە. کاک داود سبەی ئەگەر هەر جهتێکی هەر لایەنێکی کچە تەڤگەڕاند کی زەمانە هەندێت کە ئەو ژیوەکی کەچا بەحزانێ لێنێ دوعا. ئەس بابێ مە ئەس ئەس تە ئەس تەحملێت کەم و دێ واقع کەم سەر خۆ هەتا هەتایە بێتە ناو خوشک و برای کت خۆ و لگەڵ وان بخۆت و ڤەخۆت. ون هەتانۆکە ژی حش کچا خۆت کەن یانی وەدڤێت کچا بزەڤرتن. کچا مایە خونا مایە خونا مەماوە خودان کری بخۆت. باشە دایکا وێ خوشک و برایت وێ چ دبێژن؟ 24 ساعتە وێ دگرین یانی وێ دبێژ وەرە مال تۆ دبێژی قەی تازیە خواردنێ ناخۆنە یانی بچوکێ من وەت ئێدی طلاب المدرسە سەبەب ئەو کەسە حەموو دێ ساقط بن. ژ وێ مازنترن یان پچوکترن؟ کوڕ مازدە بە کچک یا پێیە. کاک داود سماعیل ئەم گەلە گەلە سوپیاست دکەین و ئەم هەست بە نەخۆشی و دەردێ تو تێدا دکەین کاک ئەمیر گۆران ئەم سوپاسیا تەژی دکەین و هەلبەت مەبەستا ڤێ هەڤپەیڤینی هەر ئەوە بوو ئەم ڕاستیا بزانین ئەم گەلەک سوپاسی ئەو هەردووا دکەین. ممنون سوپاسیا تە دکەم.